گلیں چاروکاں، چہ اسلم عثمان نیمگا شمارا پرمہریں سلام۔ من اسلم عثمان چہ توجیل یوٹیوب چینل نظر آباد نیمگا۔ مرچی مئے ہمراہداری کنگا ایں دا کواڑا واجہ عبدالقادر صاحب کہ شما انچو اشکتا کہ وھدے زمانگا ٹیلیفون و تار نہ بوتا، ہر یک مردمے اگاں آئیگی بوتا، دیر بوتا، در اتکا، گڑا نیاتکا، آ اتکگا ہما مردمانی کرا کہ ماسگے بستا، ماسگا چے شرط داتا یا ما جواب داتا۔ یکے دلوتے چیزے گار بوتا یا چیزے گار بوتا، زرے، سورے یا چیزے، گڑا آ اتکگا ہما ماسگ بند کرا کہ مئے پلان چیز گاریں۔ اے آئی ءَ ماسگ بستا و ہما شرط داتا کہ تئی چیز دستیا چست کتا، یا کہ تئی جانورے، یا کہ تئی دلوتے چیزے پلان گٹی ءِ توکائیں یا پلان جاگہ بندیں، آئی ءَ ہما داتا۔ و بازیں چیزاں مردماں ستک بوتگاں تو ماسگ بالکل ہما گپ جتا، بلوچی گوشاں یا بالکل زبان پہ بوتا گپ جتا۔ انوں مئے ہمراہداری کنگا ایں واجہ عبدالقادر کہ شما گندگا یا پیش دستا آیاں۔ و آ ماسگے ترتیبا کنگا ایں، ہما گوک و ریسا دیگا ایں۔ باقی واجہ عبدالقادر، تو اے ماسگا بندگا ئے، اے ماسگا تئی پسے گاریں۔ تئی پسے گاریں، تو اے برے ماسگا بند، ماسگ کجا حسابا ئے؟ یعنی تو ہما مارا سمجھائیں کہ ماسگا تو بندے، وھدے پیشاں چگل دیئے، کجا حسابے، چے ترتیبے، ہما ترتیبا مارا سمجھائیں۔ اے چیزیں کہ ماسگا بنداں، ماسگا گوندو دیاں۔ یکے ایشیں کہ ماسگا روزردا بنداں۔ یعنی ماسگے بندگے شتریں ٹیم روزرد، روزرد مغرب۔ روچ ٹکیں۔ اچھا، یا روچ ٹکا صبح سرا۔ آو، صبح سرا یک روزردا۔ ایشیں کہ ای چیزا نبو، تو آ ٹیم با ماسگا بندے، آ ماسگ ترا شرا داں۔ انشاءاللہ ما ماسگا بندگا ایں، و ماسگا پر ریچیں، بارے چی شرا داں، پس مئے گاریں۔ نوں پسا بارے چی شرا داں۔ و باقی ماسگا کہ تو بندے پیش کہ زرتگا، اے مخصوص پیش شما چو زورنگو اگا نا، پیش ہرچی باں پروا نے؟ پیش ہرچی باں، بلے ایشے کہ ماسگے پیش زورگا روے، اودا ساہا مکش و پیشا سند۔ تو پیش کہ سے سرے چو گوک دے نوں بیاری۔ اچھا۔ و دومی مردم نندوک کہ اودا نشتگاں، آ مردم دگہ پیشا دست مجناں۔ چہ ماسگ سے رندا آ پریچگ بہ بی۔ اچھا، یعنی سے رندا بندگ و پریچگ بی، یعنی چے شرا ماسگ بندے چے شرا داں، پس مئے گاریں، کٹگیں پسے گوش کنڈاں۔ اے بارے چے شرا داں، یک دستیا برتا تو کشتگے جاگیا استے چے، گڑا آئی ہما رندا گپ جنیں۔ اچھا، اے ماسگ کہ بوتگا انوں تو ہم بندگا ئے، اے ماسگ وھدے دورا چوشیں مشہوریں مردمے بوتا کہ پلان مردمے ماسگ یک و ٹکاں چوشیں نامیں مردمے چیزے؟ بیتا، وا منی سرا کپتا، منی وشترے گار بیتا۔ جی۔ من شتگاں دازنا، یک مردے بیتا۔ آ مردا گوشتا تو ماسگی پیشی بیار۔ من پیشی آورتا، یا ماسگ بستا، کماشے بیتا۔ منا گوشتگی برو قبلہا، تئی اوشتے در کپی۔ گڑا من شتگاں چنک رگئے مغرب ٹیمبا اودا دو کوپانا اوشتر من دیتا۔ اچھا، تو بارے نوں؟ منی ماسگ، من پیش بستا دودا۔ منی ماسگ بارے چی گوشگائیں؟ شما گلیں چاروکاں گندگا کہ واجہ عبدالقادر ءَ ماسگ بست و نوں پریچگا ایں، نوں ماسگ چے شرا دیگا ایں؟ منی ماسگ گوشگا ایں۔ جی۔ اشیں، اے آئی ءِ راہ بو، لک بو، اچھا۔ دو سر بو۔ اے آئی ءِ سیتاک و وطن بو۔ و ایشی ءِ سوب توکائیں۔ اے منی ماسگ گوشگائیں کہ تئی راہ ہم لکیں۔ اچھا۔ تو برو وتی شوازیا بکن۔ او اے تئی سے مچینے، اے سوب توکائیں، اے آئی ءِ مثال آئی ءِ بستہ۔ اچھا، یعنی گٹ یا ایں جاگہ دست یک پسیلی توکائیں، مثال لوگے توکائیں، آئی ءِ یک بلمی گٹائیں، نو آئی ءِ بستہ۔ آ بلم ءِ سوب اشیں کہ آئی ءِ سوب توکا بو، ترا وتی چیز ملی۔ اچھا، یعنی تئی سرا اشیں کہ تئی پس جاگہ بستہ، بستہ۔ تئی زندگ و سلامتی تو برو وتی شوازیا بکن۔ او ترا پس حال ہم تر رسی، پس ہم تی دست کپی، پس نکشتا، زندگیں برابریں۔ اے منی ماسگیں۔ اچھا، اے راہ ایں، یعنی اے تے راہ ایں، اے راہ سے سے پیش تا یا اے دو سر بو۔ اچھا، اے دو سر اگن دور بوتیں، دور بوتیں۔ مثلا تربت بوتیں، مند بوتیں، آ چار بو۔ اچھا، چار بوتگ۔ چار بو۔ اگن گار بتیں، کشتیں، اے درو اڈ اڈ بتاں۔ اے درو نا، اے وڑ بتاں۔ اچھا۔ کپتاں۔ اگن کشتگا، اے درو اے وڑ لوپ لوپ بتاں، اے وڑ شنگتاں کپتاں۔ اے ایشیں سیتاک بو، سیسر بو نا۔ اے سے وطن بو، وتی وطن توکائیں، تئی پس ہستیں و تئی راہ لوکیں، برو کوشش بکن تئی پس ملے۔ اے پیش کہ ہستیں، چچو ٹال پیش دورا ماسیگا، ہپت ٹال ماسیگا دورا۔ بندگا واسطہ، ہپت ٹال۔ تو انو بالکل اے ہپت ٹال پیش بزور شہ توکا، یعنی یک اے پیشیں، یکے۔ اے نا۔ اچھا۔ انو اشیں، اے پیش ٹالیں۔ آؤ۔ اے ہپت ٹالاں یکے، اے دو، اے سے، اے پنچ، اے شش، اے ہپت۔ اے ہپتیں نا اول اول ماسگ کہ ما باز نا۔ آؤ۔ نو آ ماسگ ءَ اے وڑ گوشت، بلے ماسگ شر ایشیں کہ سے رندا بندگی۔ اچھا، سے رندا۔ آخری شر است ترا چے داں۔ اچھا۔ تئی پس کشتا، تئی پس ہستیں، تئی پس چطوریں۔ اولی ماسگ من شر دات، تئی پس نزدیکیں، اے ماسگیں، اے سوب نے، اے توکا بو، وتی وطن توکا ایں، راہ تئی لوک بو، برو وتی شوازیا بکن۔ دومی رندا کہ بندانے بارے چی گوشی۔ چی بارے۔ و سیمی رندا بندانے بارے چی گوشی۔ انو واجہ عبدالقادر اولی سر ما بستگا ماسگا ہمے شرا داتگا کہ یعنی تئی راہ لکیں، تئی پس جاگہی بستا زندگ و سلامتیں، ایو شمار سمجھا رہی۔ نو دومی چکر بند کہ واجہ عبدالقادر گوشگیں کہ سر سے برے، یا برے اتا، دو برے اتا، سیمی برا گرو پتا۔ آئے۔ من چاروکاں مرچی ما اتکیں کواڑا واجہ عبدالقادر کرا، دا واجہ عبدالقادر ماسگ ترتیبا کنگا ایں۔ بلے من لاپا گرمی بھی جان۔ بلوچی باز چیز ہستاں کہ آ انوگیں دور توکا بالکل گار و بیگواہاں۔ اے ماسگیں، ماسگا ما نزانیں، مئے کستریں و پکا نزاننت کہ ماسگ جن چی بوتا، اے شرا چی بوتا، بلے اے وھد زمانگاں بالکل اے ماسگ یک تو بزان تار ٹیلیفون نے بوتگ۔ ما دیتگا کہ واجہ یک پیشی زیادہ ہی زرتگ ات، آ اس ترتیبا نیاہگا ات۔ نو پدا آئی ءَ سمجھت کہ منی توکا غلطی بوتا، پدا زرت پیشی ہپت ٹال کتاں، ٹوٹل ہپت ٹال پیش زورگی۔ جی واجہ۔ او پیشا ماسگا کہ بندے، ماسگا پدا گوندو ہم دیے۔ گوندو چے گوشنتے؟ کہ دروگ مہ بند پیش۔ دروگ چیا بندے؟ اے پیشے، دروگ ہم بندی نا۔ دروگ مہ بند، دروگ جاگہ دوزیں۔ انوگیں تو مردم آ دروگ مہ بند، دروگ جاگہ دوزیں، چہ دوزا نہ ترسی۔ بلے پیشا ترسی نا۔ پیشا ترسی واجہ۔ تو چہ مردم نہ ترسی۔ آؤ، مردم نہ ترسی، پیشا ترسی۔ آؤ، اے پیش ہم دروگ نہ بندی۔ آؤ۔ پیسریگیں زمانگا کہ ماسگ بستا، ماسگ سرا مسک ریتکا۔ اچھا، مسک۔ مسک ریتکا، نو ہمے آئیا شرا داتا۔ انچو کہ گنگو بوتا، آلی ڈگارے، آئیا ماسگ بستا، آ بلک لوٹائینتا، گڑا بلکا ماسگ بستا، گڑا بلکا گوشتگ کہ دیما مرو۔ دیما مرو کہ تو نقص ورے۔ گڑا شتگاں اودا، نوں تئے نو چک جنگ بیتا، واپسی آتکگاں، ادا آتکگاں، پدا گنگوا گوشتہ ما ہبر نہ کناں، چہ ما وتی پت ءِ بیرا نہ گراں، ما ہبر نہ کناں۔ گڑا پدا وتی مردمی زرتگاں، نوں آئی ءِ ناکوزت بیتا۔ گڑا اودا کہ شتا یک شوانگے دیتگی، شوانگا گوشتگی کہ پسے بیار، آئی ءَ پسے آورتا، گڑا پس کشتا گو چپیں بردست کشتا، چپیں بردست کہ کشتا، گڑا جستی کتا کہ ہاں منا چے شرا داتا؟ گوشتی کہ برو نوں ترا سوب گونی۔ گڑا شتا دیتی یک بلکے نشتا، یک پیشی ادا گٹا بستگی ای جاگہ و یکے ادا سربندا بستگی۔ گوشتی کہ بیا بلو ماسگی بند وشیں کہ بلے آلی چاکرا من جنا اگا نہ جنانی۔ گڑا آئی ءَ گوشتہ شریں۔ آئی ءَ شتہ گوشتی کہ برو پیشا بیار، ساہا مکش۔ ساہی نہ کشتہ، پیشی آورتہ، پیش کہ بستہ۔ گوشتی کہ برو دیما، ترا سوب گونی۔ گڑا دیما کہ شتہ، دیتگی یک مولدی۔ آلی ءَ گوشتہ۔ مولدی کہ دیتگی، اے مولدا جستی کتہ، مولدا توار کتہ، بیا گنگو منی داراں بند۔ گڑا دار ءِ بندگ ءَ کہ لگتا، گوشتی انچو موقع ما بندے کہ آلی چاکرا بستا۔ آئی ءِ پت بیتا، آئی ءَ تورتا، ایشی ءَ دار گپتگاں، اورت اورت کتگاں۔ اورت اورت کتگاں۔ انچو کشتگاں نا دار اورت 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 بیتگاں۔ گڑا گوشتگی آلی چاکرا بستا، تو اسد منی داراں کتا۔ نوں زبان ترکتا۔ گوشتگی برو وتی واجہ سلاماں بدے کہ تو پلاٹے من گٹوراں۔ تو منی لیڑہ ئے، من تئی ڈاچی آں۔ تو منی یا جوکی یا لدا نشتے، من تئی جوکی یا آپسی زرتا۔ نوں من تئی چوکا کاراں، اگاں مردینی بی، او شریں، اگاں جنینی بی، سجیں بازار تئی چہ کرینانی۔ نوں اودا شتا، کوئی گپتگی، پرانیگی بتکگی۔ پرانیگی بستگی ماسگا ہوں ہمے ڈول گوشت، آ اڈا شوانگے گا ہوں ہمے وڑ گوشت۔ اودا شو کائیگر و ہرین گلام درو زرتاں آورت کن۔ پیدا کتاں، اے پرانیگی پاد چنڈے وارتی، چنڈے بستی۔ بستی و آ آتک نزدیکا اشیا جا۔ اشیا کہ جا ایرات۔ کارچی گوٹا دا سری برے۔ چاہیا وتی کارروائی درو کو، چنکرگا نوں آتکے دا لوگا، نوں گوشی درائیں جنے نوں سوٹاں پیک کنے وتگاں۔ ماسگ ہما بیتگاں۔ تو چی چاکر چی جور چی چارے تا من ترا گوش چارینا۔ آؤ۔ گوشی آئی تو منی پت کہ آلی ڈگار تیران دست کے ڈنا بستا بون چارینتا، من ترا گوشت و گلا وارینتا۔ نوں غلامی توار کو کہ منی اے ماسا گوشگا ایں کہ تئی پاس مردم ء گونے روگا ایں۔ اچھا۔ اے تئی سوب ایں۔ او ایشیں ماسگ اے گوشگا ایں کہ تئی پس وتی پیداکیں۔ نوں من لوگا نشتگاں، بارے من حالے گراں کہ پس بارے منی لوگا آتکگ نیات۔ اے ماسگ ہم وش بو۔ آ ماسگا اودا لوگا بو۔ اے ماسگ گوشگا ایں تئی پس وتی وطن توکا ایں۔ بارے کواڑاں، ما ادا کواڑے بازار ء نشتگاں، دعوتی آیاں۔ نوں بارے ما بیگاہ رواں جست کناں، بارے منی پس اتکگ نیاتکگ، گڑا باندا من شمارا حال دیاں۔ حال دیاں۔ اے ماسگ منی گوشگ ء پس تئی دستا ایں، او اے مستگیں کپ، تو وتی پسا برو لوگا بچار۔ اے سیمی ماسگیں بندگاں، آ دوئیں ماسگ وش اتاں۔ سیمی بری چی شرا داں، آخری۔ نوں ہر شرا داں ہمیشی یعنی۔ آو، بلوچی گوشاں، یا بری اتا، دو برا اتا، سیمی رندا گرو پتا۔ منی سیمی رندا گوشگاں تئی پس زرتی برتی۔ نوں ادا بزاں، آو، نوں زانگ نبی کجا برتی۔ چدا گوشگاں کہ ادا درات۔ نوں لوگا شو، دگہ جاگہ شو، تو برو لوگا حال بگر، ماسا گوشگاں۔ اچھا۔ لوگا حال بگر، تئی پس مشی مہاراں روگاں بچا شے۔ پچا آو، اندے۔ تئی اشیں۔ نوں ماسگا دوئیناں منیگاں گوشت کہ اولیگا گو کہ تئی پس بستا۔ دومیگا گو تئی پس وتی لوگا ایں۔ سیمیگا گو پس تئی مہاراں روگا ایں۔ نوں آؤ، نوں راہ دور ایں۔ نوں بارے گون نے لوگا پیدا کیں، گون نے دگہ جاگہ برتگی، نوں حال پرسنی ہما رواں مرد کرا، بارے چی چی گپ بی پدا گڑا من شمارا جواب دی۔ پکا حال یعنی ہمودا رسی، ہمودا رسی۔ چما لوگا برواں، پکا حال بی منی پس لوگا آورتی، منی پس دگہ جاگہ برتگی، ٹیلیفونی تارے کن کہ بیا وتی پسا ببر، بلے من ہمے وڑ گوشگاں کہ تئی پس زرتی برتی۔ اچھا، گلیں چاروکاں، اشت ماسک شما واجہ عبدالقادر ء بستاں، واجہ عبدالقادر ء گوشگا کہ ماسک سر سے چکریں۔ اول سر ما بستیں ماسک ء سے شرا دا، دومی چکر ء لاسٹ ء سے شرا دا۔ باقی اشیں کہ اے ماسکی پیشی، بلے گیشتر کہ مردماں ماسک بستگاں، آ راست بوتگاں۔ گیشتریں گپ راست بوتگاں، ماسکی بوتا، باقی پیشی انچو آیو گو گندوی دیاں۔ وھدے زمانگ ء یعنی یک گار چیزے بوتا یا کہ پسے دلوتے چیزے یا کہ مردمے آئیگی بوتا ماسک بستا۔ باقی نوں چے دروگ چے راست اللہ بزاں۔ باقی من اسلم عثمان نیمگا چہ شمارا سلام برسی۔ باقی میں شما یوٹیوب چینل نظر آباد، توجیل چینل نظر آباد چارگا ہے۔ ایشی توکا شمارا چی بہتری لوٹے، چی شتری لوٹے، چی کمی ہستیں، مارا وتی کامنٹساں بدیے او سبسکرائب بکنے، شیئر بکنے مئے چینل ء او کامنٹساں توکا مارا وتی سر سوجاں بدیے۔ چہ اسلم عثمان نیمگا، السلام علیکم۔